سہولت تساں کی میرپورا تھی کوئی نہیں لبھی سکنی۔ اے جیڑی اپنی مدد آپ کری رہے، اے ذوالفقار متیالوی صاحب اور چیئرمین برگت صاحب، صدر ایوب صاحب، انہاں نی پوری ٹیم، جتنی بھی پوری ٹیم ہے، انہاں ساریاں کی ایک باری پھر خراج تحسین پیش کرنے ہاں۔ تے ماں شبیر، تساں آئے ہو اتھے ساڑے کول ہسپتال نا وزٹ کیتا نے، اس نا صفائی نا معاملہ، ساڑے سٹاف نا معاملہ، اے تساں کس طرح تکیا؟ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ تمام سننے آلے کی، ماڑے دوستاں کی جڑے اتھے بیٹھے نے، السلام علیکم۔ دوستو، اساں نے چکسواری وچ وی بے شمار ٹرسٹ ہن، سرکاری ہسپتال وی اساں 40 سال، ماڑی 50، 55 سال عمر ہے، تکیا نا چکسواری سرکاری ہسپتال وی بنتے ہے سی۔ آشا طارق سنا ٹرسٹ اتھے بنتے آ، اتھے اسلام گڑھ گیا ٹرسٹ بنتے آ، بگڑیلا ٹرسٹ بنتے آ۔ اس نے مقام پر الفلاح انہاں نا بہت زبردست ہے جی، ماشاءاللہ۔ انہاں نے میں بیڈ روم تکیاں نے انہاں نا ہال، جی، ڈلیوری روم تکی ہے، اس نے تو بعد وارڈاں تکیاں، اتنے زبردست صفائی میں کسے جگہ نہیں تکی۔ یہ سب تو بڑی ہے اس علاقے نے نا حکمراناں نے منہ پر کالخ ہے۔ یہ دوستو، منہ پر کالخ ہے، یہ عوام اپنی مدد اپنے تحت ساڑے اوورسیز جڑے بھرا نا، الفلاح ٹرسٹ نے چیئرمین ذوالفقار متیالوی صاحب ہن، چیئرمین برکت صاحب ہن، بھائی ایوب ہن، اس طرح جناب جتنے ساتھی لوگ انہاں نا جس نے جتنے کار خیر وچ 1 روپیہ بھی نہ دتا، انہاں نا لوکاں نا شکریہ۔ اتنا بڑا پروجیکٹ انہاں مکمل کیتا نے، یقین کرسو جنریٹر نی سہولت اتھا موجود ہے، کوئی چیز میں تکی نہیں، اتنا تنکا بھی نہیں تکیا۔ یہ آنے نا صفائی نصف ایمان ہے، میں اج تکی کندی ہے، اس نے مقام پر الفلاح ٹرسٹ ہے، جتنا اتھا صفائی تے جتنا انعام مشینری میں تکی ہے، یہ انعام انشاءاللہ چکسواری میں کسے جان تکی۔ 40 سال تو، 50 سال تو اساں چکسواری چ نہ کوئی چیز ایمرجنسی نہیں، کوئی ایک ٹانکا کتھے نہیں چلائی سکنے۔ کوئی بندہ زخمی ہوئی گیا ہونا، میں تکیا نہ نیچے بچہ ایک ڈٹھا، اسی نہ مرہم پٹی کرنے واسطے بے شمار دوروں لوگ آئی جانے نا، امید آباد کالونی تو آئی جانے، چکسواری نے بندے تکے نے تھے مریض نال کو بیٹھے نے تھلے نا، ٹھیک ہے۔ یہ لوکاں نال کار ہے، خیر، اس نال لوکاں نا، یہ نا صدقہ جاریہ، یہ لوکاں میں اوورسیز لوکاں بھراواں نا آنا، تساں نے بہت بڑی، تساں میں کسا شکریہ ادا کراں۔ ہر چیز وچ تساں سارے نال لوکاں نال تعاون کیتا۔ جڑا ساڑے اتھے ملک پاکستان رہنے، کشمیر چ لوگ رہنے، انہاں واسطے تساں سہولت کرنے واسطے ساڑی چکسواری وچ یہ جا کوئی انتظام نہیں سی، بلکہ میرپور وچ کوئی نہیں تکو جی۔ میرپور وچ کوئی نہیں، نہ اساں جانے آں، لوگ خستہ حال ہونے آں، کوئی بیڈاں نہیں، کوئی لیبارٹری نہیں، کوئی ایکسرے مشین نہیں۔ اتھے میں تکیا جناب، ساریاں سہولتاں جناب انہاں دتیاں۔ انہاں لوگ اوورسیز والے بھرا آنا نا، انہاں تساں کی میں آنا، کس طرح میں تساں کی سلام، جڑا نا شکریہ ادا کراں۔ تساں اتھے لوکاں ساڑے واسطے بہت کچھ کیتا۔ ہر جگہ جڑا مشکل گھڑی ہوئی ہے، ساڑے نہ کشمیریاں پر ہوئی ہے، تے تساں ساڑا نال ساتھ دتا۔ اگر ایکشن کمیٹی نہ ہویا، تے تاں وی تساں ساڑا ساتھ دتا۔ جلے جناب عالی اتھے صحت نے معاملے چ ہویا، تساں ساڑا نال بہت ساتھ دتا۔ اگر تعلیم نے معاملے چ ہویا، تے تساں ساڑے نال بہت سارا ساتھ دتا، ساڑے لوکاں، کشمیری لوکاں واسطے۔ انہاں لوک، تساں سارے لوک نال مبارکباد نے مستحق ہو۔ اج اساں تکی تے بڑی خوشی ہوئی ہے۔ اور فوڈ پیکج وی دینے ہیں۔ اور نالا ماہ رمضان اچنا فوڈ پیکج، او میں تکیا جی، الفلاح ٹرسٹ والے دینے، ساڑے بھرا جڑا نا، یہ پورا علاقہ جڑا نا، لوک نالا ایک اس نی مدد کرنے نا، سارے لوک نال۔ تے میں لوکاں کی آساں، جڑے ساڑے اوورسیز بھرا ن لوک ہن، اس نے نال تساں تکو، اتھے نال لوکاں کی نال باہرلے ملکاں ہی بھیجنے ہو پیسے، او اتھے اپنے علاقے بھیجو، اتھے نال یہ جے نال ٹرسٹ بنی جان، یہ جے نال مشینری ہوئے، جڑے لوک نال ساڑی قیمتی جاناں ضائع ہونیاں، او اس جاناں تو بچی جان نال۔ زندگی تے موت اللہ نے ذات دینے، پر انہاں لوکاں نا ایک وسیلہ تساں۔ تے تمام لوکاں نا جڑے ماڑے آواز سننے ہو، اوورسیز تساں بھراواں نا، بھیناں نا بہت بہت شکریہ۔ اے ٹرسٹ نال تکو صدقہ جاریہ، اگر ایک انسان نی جان بچانے ہو نا، تے تکو لکھاں لوکاں نے تساں جان بچائی رہے ہو۔ تمام لوکاں کی نام آواز سننے ہو، اس نے واسطے کار خیر وچ حصہ پانے واسطے برکت صاحب نے کوئی تنخواہ نہیں گھنے، ندیم صاحب ہن، اس طرح جناب بھائی ایوب ہن، انہاں میں لوکاں نے تکیا نے بڑیاں کاوشاں کری رہے نے، کوششاں کری، ایمبولینس دی سہولت تکو کتنیاں تے موجود ہن۔ اساں نے جناب بے شمار ایکسیڈنٹ ہونے تے انہاں نے ایمبولینساں فی الفور اتھا موقع پر پہنچی جانیاں۔ یہ کیا ہونا صدقہ جاریہ۔ تساں جناب اس نے لوک غور کرو، اے جڑے لوک ٹرسٹ بنے، آشا ٹرسٹ ہے، تمالی بنی، او ہن حاجی بشیر صاحب اور بھائی طالب ہوراں انہاں چلایا۔ اتھا لوکاں کی وی آساں جناب، تساں لوک نال اپنی مدد اپنے تحت کم کرانے ہو۔ جڑے سرکاری ہسپتال بنے نے، انہاں کچھ نہیں کرانا۔ انہاں 77 سال جو لوکاں کی پاگل بنائی رکھیا تے ہن وی کچھ نہیں بنانے، ایویں بلڈنگ اپنے کھانے واسطے کرنے نے۔ انہاں لاڈ رسٹن کے اگر نہ ہون تے یقین کرسو ایک گولی وی اتھے کونی۔ میں تھلے تکیا میڈیکل سٹور فل ہویا دوائیاں، لوکاں کی فری دوائیاں دینے، سہولتاں دینے۔ تساں لوکاں کی جیڑے اچھنے ہو، اگر کوئی بھین بھرا جیڑے صاحب استحقاق ہے، اس نے کول اپنا دوائیاں، او پیسے دے تے کنا کوئی چیز جناب لے کے صدقہ جاریہ کوئی اس نے واسطے دینا چاہنا، او دے سکنا نا تساں۔ تو ہور تمام لوکاں کی آواز سننے ہاں، بالخصوص انہاں ایسر نے لوک جیڑے اس ٹرسٹ واسطے اگر کم کرنے ن تے جیڑا دن رات محنت کرنے تے انہاں لوکاں واسطے نا وی شکریہ، تے اللہ تعالیٰ سلامت رکھے۔ اچھا ڈاکٹر صاحب، آخری میں سوال پچھنا چاہنا کہ تساں جیڑی مشین دسی ہے خون روکنے نی، اس نے حوالے تھوڑا بریفنگ تھا دیو۔ 1 اکتوبر، 25 اکتوبر 2025 جیڑے اتھے سرکاری ہسپتال، تحصیل ہیڈ کوارٹر ہسپتال جیڑا واقعہ ہویا، زچگی دے دوران ماں اور بیٹا دوئے فوت ہوئی گئے سن۔ اس بارے بلیڈنگ ہونی ہے۔ اچھا۔ جناب، اے اس طریقے نال کہ ڈائے تھرمی مشین، کاٹری مشین آخنے نی سی، اے خون روکنے نے پروسیس وچ مدد کرنی ہے۔ مطلب کہ اگر کوئی وی اتھے ٹراما نا کیس یا پھر مائنر آپریشن وچ اساں اسی یوز کری سکنے آں۔ اے جیڑی مشین ہے، اسی اساں خون روکنے واسطے استعمال کرنے آں۔ اے جتھے وی اساں ٹچ کرنے آں، اتھے خون رکی جاسی۔ ٹھیک ہے۔ اس تو علاوہ کہ پورے چکسواری وچ ایسا کوئی ہاسپٹل نہیں ہے جس نے وچ مشین ہوئے۔ تے ریسنٹلی اساں اے مشین ارینج کروائی ہے کہ اساں زیادہ تو زیادہ ایمرجنسی اتھے ہینڈل کری سکاں۔ ماشاءاللہ، جزاک اللہ۔ اچھا، چیئرمین صاحب، تساں کیا آخری میسج دینا چاہنے؟ میں جناب سب نا شکریہ، یوکین ٹیم تے اپنی ٹیم نی طرفوں سارے جتنے مہمان ہوئے سویرے نے، بشبیر ہور ساڑے نال ہن، انہاں نا وی شکریہ، سارے باہر اوورسی انہاں نا وی شکریہ، جیڑے جیڑے بندے اس ادارے نال تعاون کرنے انہاں سب نا شکریہ۔ اساں انشاءاللہ محنت کرنے۔ بڑی مہربانی۔ اچھا، خواجہ شعیب ایڈوکیٹ صاحب، تساں کیا بانا چاہنے ہو ہسپتال تک؟ میں اگے ریکویسٹ کرنا خواجہ شعیب صاحب، انہاں سب دی پہلے شکریہ ادا کرنا ہے۔ تساں جتنے سوشل میڈیا والے بھرا، صبر شراز صاحب، بابا شہزاد صاحب، اس کے بعد حسنین صاحب، جتنے بھی تساں بھرا سوشل میڈیا والے ہو، انہاں ساریاں نا شکریہ ادا کرنے ہاں۔ اگے چیئرمین ہوراں وی دسیا، تے ہن میں خواجہ شعیب صاحب ہے، انہاں اگے ریکویسٹ کرنے کہ تساں دورہ کیتا ساڑے ہسپتال نا، صفائی نا، جا ساڑا جڑا عملہ تکیا، عملہ ہے، انہاں نے بارے تساں کیا تکیا؟ بسم اللہ الرحمن الرحیم۔ سب تو پہلے تو میں بڑا خوش ہویا کہ میں اج اس ہسپتال نی پوری بلڈنگ کی وزٹ کیتا ہے۔ تے ڈاکٹر صاحب اساں نے بڑی ہیلپ کیتی ہے، انہاں اساں کی سمجھایا بھی ہے کہ کیڑی کیڑی چیز کیڑی کیڑی جگہ ہے تے کیا ہے۔ میڈیکل سٹور بھی سوہنا تکیا۔ میں مختصر یہ کرساں کہ میں دو ترے باری اتفاق ہویا کہ ایک تے اساں نے موٹر سائیکل پر، مطلب ہے کہ جس دیہاڑے اساں واپس آئے ہاں مظفر آباد تو، لانگ مارچ تو، جڑا ریسنٹ ہویا، 29 ستمبر کی جڑی ڈیٹ سی، اساں 1 تاریخ کی لانگ مارچ کی گئے ہاں، مظفر آباد واپسی پر آئے ہاں اساں۔ اتھے چونکہ اساں نے فرید شہید ہوئی گیا سی، اساں نا دوست، اساں نا بھائی تے چیئرمین ہور اساں کی آیا سو واپس آئی گیو۔ اساں جلے اتھے آئے ہاں تے نیکسٹ اتھے جڑا پہلا موڑ ہے، اتھے ایکسیڈنٹ ہویا۔ میں اس بچے کی اتھوں لئی تے آیا، بلکہ او اتفاق نال ہن وی نیچے سی۔ تے اساں اس کی اتھے آندا ہوئے، تے بغیر میں انہاں کی بڑیاں منتاں کیتیاں کہ وی مخیر حضرات جڑے ہیں، او اچھی تے اتھے پیسے دین۔ تساں کی تے میں تساں کی پیسے دینے تے تیار ہاں، تساں ماکوں پیسے گھنو جڑی اس بچے نی ٹریٹمنٹ کیتی ہے۔ لیکن او بچہ معذور سی، اس وجہ نال عملے ماکوں پیسے نہیں گھندے اور فری علاج کیتا نے۔ اج میں تساں نا جڑا تکی ہے، لیبارٹری بھی تکی ہے، اس تو بعد میڈیکل سٹور ہے۔ دلے کی یقین منو خوشی ہوئی ہے، اور می اس زیادہ خوشی ہوئی ہے کہ مطلب ہے کہ جڑے اساں نے اوورسیز کشمیری جڑے اتھے ڈونیشن دے رہے ہیں اس الفلاح ٹرسٹ واسطے، انہاں نی جڑی ڈونیشن ہے بالکل صحیح جگہ آئی رہی ہے اور اگے انویسٹ بھی ہوئی رہی ہے۔ ماشاءاللہ۔ اس تو بعد 29 ستمبر، 30 ستمبر کی جلے اساں گئے ہاں ادھر، نہ، نہ، 30 تاریخ کی اساں گئے ہاں ڈڈیال۔ دان گلی۔ دان گلی کی بھی گئے ہاں جس دیہاڑے، اس دیہاڑے بھی انہاں نی ایمبولینساں اساں نال سن، بلکہ انہاں نی ایمبولینساں فرنٹ پر سن۔ چار ایمبولینساں، اساں صرف اتھوں انہاں کی دسیا کہ اساں نی ریلی گئی ہے، تے انہاں تکیا ہوا چیئرمین ہوراں بذات خود اتھا موجود سن، باہر اتھا کھلتے ہوئے سن روڈ اپر، انہاں ایمبولینساں اساں نال بھیجیاں۔ تے 1 تاریخ کی انہاں نا جڑا 1 اکتوبر کی جڑا انہاں کردار سی اساں نی تحریک نے دوران، او وی تے الا 1 تاریخ بالخصوص انہاں نا انتہائی جاندار کردار سی، مثالی سی۔ مثالی کردار سی۔ انہاں زخمیاں کی طریقہ کار نال آندا، اتھے اپنے ٹریٹمنٹ بھی کیتی ہے، اور کسے بندے اے گل نہیں آخی کہ اساں اتھے الفلاح چ آئے تے کسے مس مینجمنٹ ہوئی ہے یا کسے بندے اساں کی تو بھی کری تے بلایا یا اچی آواز بھی آخیا کہ ادھر نہیں، تساں کی آخیا سی ادھر جاؤ۔ ہونا اکثر اے ہسپتالاں نے اندر اے مس بیہیویئر جڑا اے ہونا ہے۔ تے الحمدللہ تے مطلب ہے کہ بہت اچھا تساں نا نظام ہے۔ اساں اوورسیز کشمیریاں کی یہ پیغام دینے ہیں کہ تساں دل کھولی تے بڑھی چڑھی تے اس سوسائٹی کی تساں، الفلاح جیڑی سوسائٹی ہے، اس کی تساں ڈونیشناں دیو۔ بہت شکریہ، بہت مہربانی۔ جزاک اللہ خیر جناب۔